اوه ڪيان ته اها نڪري اچ ڪين 12 مهينا ٿي گيا آهن. آ گلستان پري اهو نانء. اهي فلاڻي جڳهه درياء آهي، اهي درياء ري پهلي ڪپ لاريا اٿ رهدا، ڄاڻ تا جو مشڪل ٿي جاسي. تڏهن ڪيان ته گلستان پري ڪني منا جاڻو ضروري هي. آ تا جي تين ڪني اگر ڪوئي سهائتا هوئي ته مان جي ڪر. سهائتا ڪيان ته مان ڪني اي جي ٽوپي هي، جيڪو تون گهتي جا. آ اهي ٽوپي ري مئنا تون اهڙو ٿيسين جهڙو تنا ڪوئي ڏيکي ڪونهي. اها متي کپي ته اڳو جا مان جو هڪ ڀائي ٻيٺو اهي، اهي ڪني تنا ڪل ڏس ملسي. آ اي اها مان نڪريو هڪلي جائي پڳو اهي ٻيجوڙي ڀائي ڪني اهي رو باغ جائي سائو ڪرياندي. اهي رو باغ جائي سائو ڪرياندي. باغ سائو ڪري رهيو اهي اهي ٽائيم ري مئنا اهو اٺيو اهي. اي جاء پگام کريو اهي نانا نانا ڪرياندي ڪي نانا نانا اڄ ني ڪريوند ته تنا ڏاڻا ڪري ڇڏاوند. همي ڪياند ڏي خبر تنا کپي ڪيئي. منا ڪياند ڪيئن ڪوندو کپي ني. هو مان جي جاڻو اهي گلستا پري ڪني. آن گلستا پري رو منا هيڪو ڏس ڏي تني ڪياند گلستا پري هڪ وڏي ديهري ڏڪريء فلاڻي جڳهه رهندا آ، تون ڀلين جائي سگهين ته جا بڻ پڇو ته نه اها جاڻ مشڪل ٿئي جاسي. ته ڪيان منا ڏي، ڪو تين ڪني اهڙو علاج هوئي ٿو ته ڪيان مين ڪني ڏنڊو پيو هي جيڪو لي جا جڪي نا هڪل ڪرسين ڏنڊو آڦي ويو مارسي تنا ڪوئي تا جو نيڙو نانء ڪونه ليئي. اي ڏنڊو کڻي اها مان اي نه ڪيان ته اڳ ۾ مان جو ڀائي ٻيٺو اهي وري وڏو لاسٽ تيجو ڀائي اهي اهي ڪني جا ته تنا او خبر چار ڏي سهه گيا. اي اها مان نڪريو اهي تيجي ڀائي ڪني گيو اهي ته تيجي ڀائي نه ستي نه ٽي ترن مهڻا ٿي گيا ۽ مٿي اهي ٻيٺو اهي چار مهڻا ڇهه مهڻا واڳ سائو ڪرياندي واڳ سائو ڪرياندي اهي ٽيم ر مهينا او ڏوڪرو اٺي گيو. اي اٺيو اهي اهي جاڳا ر مهينا جائي پگامي کريو اهي نانا نانا ڪرياندي جائي. اي ڪين اڄ جي نانا ني ڪريان ته تنا سرين جهڙا ڏاڻا ڪري ڇڏان هوند. همي تون آيو ائين ڏي خبر ڪيا ائين آيو ڪوڻ ائين. ڪين ڀئي هون آيو آن. اي گلزا پري. گلستان پري ري ديدار لئي يا نڪريو آن. آ منا اهڙي ڪو شيء ڏي ته آئون گلستان پري تائين پڄان. تڏهن ڪيان ته ٻيجو ڪئين ڪونهي گلستان پري تڪ مين ڪني ڪوئي اهڙو علاج ڪونهي جو تنا آئون پڄائين. کٽ پئي اي. اي کٽ کڻي جا تون آيو ايئن روئين تنا پڇو آڻ ڏئين ڪونهي تا جو ڪرم تون ڄاڻ. اي کٽ مٿي چڙهي ويس ڪا جڻ مانجي گلستا پري اٿلي منا ڇڏ. ته اهي جاڳار مئي ڪيان ته اتو ئي گهڻو اي. اي اها مان نڪريو اي. کٽ مٿي جائي ٻيٺو ته کٽ مٿي ڪيان ته جيڏين گلستا پري رو ملڪ اوڏي هلي منا ڇڏ. ته اي کٽ مٿي چڙهيو. کٽ جائي اڏامي ٿي جائي گلستان پري رو ملڪ هندو اٿي جائي پڳي اي. ات ديدار پيا هلين، بيهان پيا هلين ڪئي خبر نه ڪنهن چار. آ اي سرڪي نڪريو اي کٽ تي اتري نيچو اها اها جويان ته ڪي ڀئي پڇا ڪران وي بيهان ڪيرو هلي پيو. اها اها سرڪي جا اهي آواز ڪريان ته ڪي ڀئي اي بيهان ڪيرو اي. ته بيهان ڪيان ته اهي بادشاهي ري مينا ڪو بادشاهه اي جڪي ري ڇوڪري رو گلستان پري سان ويهان اي. آ وڏو هڪو دين اي اهي رو ويهان اي اهي گلستان پري سان اي. اي اهي جاڳار مهينا ٻيٺو اهي اها فراق ڏي ڦرتو ڦرتو ته نگيان ته بڻا گلستا پري ري ملڪ ته پڄي گيو. آن گلستا پري ري بڻا بيهان پيو ٿئي همي ڪرڻو ڪي ريو. ڏنڊي نا حڪم ڏنا ته ڪي ڏنڊا واه. ڏنڊا ڪيان نه تون جا. اهي جاڳار مهينا تون جا ته اهي جيڪو ديگان رڌي جين پي ڪي ديگان ڪي کائين پيا ڪي اڀارين پيا يا ري ديگان اوندهين ڪر. آن. ديگان اوندهين به ڪرياندي، ديگان اوندهين ڪرياندي. اوهلين پهلين ديگان ڪل اوندهين ڪري رهيو تنهن ڪيان ته ڀئي ڏيو خبر چار، ديگان اوندهين به ٿئين، آخر ڪهڙو ڪارڻ ۽ ڪي بات ۽ ڪي بڍو اي. ديگان سڄين ڪل اوندهين ڪري ڇڏياندي. آ ڏنڊ نه حڪم ڏناندي ڪيان ته جا وڻيا يا ديهين جيڪي ايان نه ڪٽ، ڏنڊو پيو مٿي. اهڙا ڏاڍا مارياندي، ڪلان نه ڏاڍا ماري ويساري ڇڏياندي. آواز ڪرياندا ڀئي ته ڪو ديهه، ڪوڻ، ڪهڙو جن، ڪهڙو ڀوت، ڪوڻ ائين ڏي خبر اسان نه ڪيئن ٿو مارين. تڏهن آواز ڪرياندي، ڪياندي ڀلا گلستا پري ۾. مين ڪني تاڏي هندي اگر آئيگي ايٿ ته هن گلستا پريء سان پرڻيجڻ آيو آن. اگر گلستا پريء سان منا پرڻائو ته ڀلي هون ابانا ڇڏان نتاڻي ڪونهي ڇڏان. جيڪو گلستان پريء سان پرڻيجڻ واسطي جيڪو گهوٽ تيار ٿيو بيٺو هوندو، اهي ڪيان ته هڪل ڪريان ته بنا ڪيان ته گلستان پري هون ڪونهي ڏيان. ڏنڊي نه حڪم ڪريان ته ڏنڊو پيو مٿي جهلي ماريان ته اهي نه هاڪارو ڀريان ته ڪيان ته بنا لي جا. لي جا ڪيان ته شرط مٿي تون بنا گلستان پريء سان ته نه پرڻائيندا. تا جو چهرو ڏيکار تون آهين ڪوڻ ڪيائين آيو آهين. اهي وڃيو ٽوپي اتاريان ته مٿي ۾. ٽوپي اتاريان ته اهي نه گلستان پري نظر آئي. او ٽوپي اتاريان ته تڏهن ڪيان آئون فلاڻي بادشاهي ري مينا آيو آهيان لال بادشاهه. ايئن ڪيان ته ڀلا لال بادشاهه رو اسان نانء سڻيو هوندو مگر اڄ آيو اکيان سان ڏٺو جهڙو سڻيو سهڙو آهين. ايئن ويلي گلستان پري سان اهي ري نڪاح ڪرائيء. گلستان پري سان نڪاح ڪرايان ته تام ٻيجا رڌيا پيا هليا خورايان ته. خوشيء مان يارو ويهان ٿيو اهي. ويهان ٿئي اٿي ٻيٺو اهي پيو ڪچارين ڪري خبر نه ڪنهن چار. اها مان پڇا اهي ري ٽيم ٿي تني ڪيان ته ڀلا هون بادشاهه مان جي ملڪ جاس. ڪيان ته جي ٻيسين ته اسان جو ٻچڙو اهين، جيڪڏهن جائين ته تاجي مرضي، هليو جا اسان نه ڪوئي اعتبار ڪونهي. اي اها معنيٰ روانو ٿيو. اي اتي کٽ مٿي ٻيٺو. ڪيان ته اها اها مان کٽ نه ڪريان ته حڪم ڪيان ته اڏ جت کڻيا اتي ڇڏ. کٽ اها مان اڏي جتي پيل ڪي تيجي نمبر جت کٽ ملي ايندي جائي اتي کٽ پڳي آ اونهان اٿ راڄ ڪريان نا آپان ات ڪوڙ ڪٽيو اهي تو اي وارتا آهي ابان تڪ جڏهن پڄي تڏهن اوهين ضرور پوري وارتا ڏيکيا اور چينل نا به سسڪرائيب ڪريا اور بيل آئيڪن نو بٽڻ به ڪلڪ ڪريا تاڪي هر ويڊيو ابان تڪ پڄتو رهاسي. ته وڏي اوهان جي مهرباني. شڪريا.